السلام علیکم ویور، امید کراں سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو عمیر لیہ ولاگ، تے انشاءاللہ تہاکوں ڈیلی دی ویڈیو اپڈیٹ کریسوں۔ ایں ٹائم بھرا اساں تیاری کیتی کھڑے ہیں ضلع حافظ آباد دی، جو اتھوں 350 کلومیٹر سفر ہے۔ سارے حق سارا سفر خیریت نال تھیوے۔ اساں ایں ٹائم ݙیکھ گھنو تیاری شیاری کر کے، لٹرم پٹرم کر کے اساں روانہ تھیندے پئے ہیں۔ گھر دے وچوں دروازہ شروازہ کھل ڳئے، آ بندے نے تیار تھئے کھڑن۔ خیر کرے، بس سلام کریندے پئے ہیں تے بس انشاءاللہ تہاݙے کٹھے ہیں تہاکوں۔ ٹھیک ہے، اچھا، السلام علیکم۔ وعلیکم السلام، فی امان اللہ۔ Bye bye. Guys, اساں گھروں نکلدے پئے ہیں۔ موسم وی ݙیکھ گھنو، بڑی دھند ہے پئی۔ کرے بس سارا سفر ایویں خیریت نال تھی ونڄے۔ ساݙے حق دی دعا کرے۔ چل بھئی، کک مار موٹر سائیکل کوں۔ ساکوں اݙے چ ویندا پئے چھوہر چھوڑݨ۔ اب آ ڳیا ہے بلوچ ٹرمینل اڈا۔ کریندے پئے اپݨی گݙی دا انتظار، جیڑھی گݙی تے اساں ونڄݨے۔ انشاءاللہ ولا ݙکھینے ہیں جیڑھی گݙی تے اساں ویسوں۔ بلوچ ٹرمینل اڈا۔ چوک اعظم دے وچ، اعظم دا شہر ݙیکھو، استاد ہوݨی ڈرائیوری پئے کریندن۔ روڈ ڳیا۔ اچھا، اے گݙی بڑی کمال ہے، ایندا ہیٹر بڑا تیز ہے، ٹھنڈ تے بالکل محسوس نہیں تھیندی پئی۔ اے گائز، تساں چیک کرو فیصل آباد دا نظارہ، سوہݨا شہر ہے فیصل آباد۔ روڈ شوڈ چیک کرو ایندے تے، بڑا مزہ آندا پئے ساکوں تے اڄ سفر دے وچ۔ اساں تھئے پورے ودے ہیں کیونکہ سفر ٻہوں کافی ہے پیا۔ 10 وڄے دا روانہ تھئے فیصل آباد، اپڑے اساں اتھاں تقریباً کوئی 3، 3:30 وڄے۔ اتھوں جناب اساں ولا ہک ٻئی گݙی پکڑنی ہے، ضلع حافظ آباد پہنچسوں۔ ضلع حافظ آباد توں ولا ٻئی گݙی پکڑیسوں، او ساکوں اپڑیسی وݨیکی تارڑ۔ کائنڈلی اساں ویور آ ڳئے ہیں ضلع حافظ آباد وݨیکی تارڑ۔ تے اساں چھوہر کوں کال کیتی ہے، ساکوں چاوݨ آندا پئے، اساں اݙے تے لتھے کھڑے ہیں۔ سردی وی ٻہوں ہے پئی، شام وی تھی ڳئی ہے۔ چھوہر آ ویندے، اساں ورکشاپ دے وچ ویندے ہیں، تہاکوں ورکشاپ دا ماحول چیک کرویندے ہیں کہ کیا حالات ہن ورکشاپ دے۔ اساں کیونکہ لیہ ڳئے سے واپس اپݨے گھر وطناں تے، ساݙی ہک فوتگی تھی ڳئی ہے۔ اساں ایں وجہ توں اساں لیہ، ساکوں ونڄݨا پئے ڳئے، مجبوری بݨ ڳئی ہے۔ اللہ خیر کرے، باقی ورکشاپ دے وچ ویندے ہیں، تہاکوں اساں ورکشاپ دا نظارہ ݙکھیندے ہیں کہ ورکشاپ دا ماحول کیسا ہے۔ ورکشاپ دے وچ آ ڳئے ہیں۔ تے اے جی ساݙا رانا شاگرد ہے پیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ تے سݨاؤ رانا صاحب، کیویں حالات ہن پئے ورکشاپ دے؟ حالات گزارا ہے۔ اچھا، کم ویندا پیا اڄ کل؟ کم شم گزارا ہی ہے، سردی ہے نا۔ کوئی آیا ڳیا؟ کونا، کونی آیا ڳیا، ہک ݙو ٹریکٹر آئے۔ اچھا۔ چھوٹا موٹا کل قابلہ ہے۔ اچھا۔ بس۔ سردیاں کوں انجوائے کیتے؟ ہاں۔ کتنا؟ بڑا۔ بڑی سردی ہے؟ ہاں۔ صحیح ہے۔ اچھا، اے نا اساں جتھاں آ ڳئے ہیں، اتھوں دے لوگ ہن پئے پنجابی، کیونکہ انہاں نال پنجابی ٻولݨی پوندی ہے۔ اساں سرائیکی ہیں پئے، ہر شہر دی اپݨی زبان ہے پئی۔ باقی ݙیکھ گھنو، تہاکوں ورکشاپ دا وزٹ کرویندے ہیں کہ اتھاں کون ہوندے، کیندی ورکشاپ ہے، او تہاکوں ݙسیندے ہیں ویڈیو دے وچ۔ اے ورکشاپ لیہ روسی ٹریکٹر ورکشاپ ہے پئی۔ اے اتھاں روسیاں دا کم تھیندا رہندے۔ مستری فیاض لیہ وال، جو کہ استاد ہوݨی جیڑھا نا روسی ٹریکٹر دا کم کریندن، ٻئے ٹریکٹر دا کم کونی کریندے۔ کوئی ٹریکٹر گھنݨا ہووے، ایں متعلق کہیں بندے ڳالھ کرݨی ہووے تاں اساں تلے نمبر مینشن۔ اڄ دا اساں ولاگ اتھائیں کریندے ہیں اینڈ۔ اگر ساݙی ویڈیو تہاکوں چنڳی لڳے، ایکوں لائک کریسو، سبسکرائب کریسو، شیئر کریسو، اچھے اچھے کمنٹس کریسو اور بیل آئیکن دے بٹن کوں دبیسو تاکہ ساݙی ہر آنے والی ویڈیو تہاݙے تک اپڑے۔ باقی لو you تھی ڳیا۔ اللہ حافظ۔